حضرت موسی داشتگی میگه 70,000 میگه از اون جمله میگه در همینجا ایره امام نووی میاره میگه 83 تا بچه حضرت انس مردگی در همین تان جاری 40 تا بچه حضرت کی مرده است نبیروی حضرت ابوبکر عبدالرحمن 7 تا بچه ابن عامر عقبه ابن عامر بچه خوش 7 در همین جای مثال مردگی بوده است حتی میگه که همین جناب امام نووی میگه که وقتی که همین بصره دا میگه ابتداش اینجا سر شد وقتی مادری میری بصره مرد میگه همگی در جنازش 4 آدم افتیم 4 آدم اشتراک کردی در نماز جنازه میگه در نماز جمعه میگه 7 کس اشتراک کرد همه مرد خیلی مردم رو من میگه همتری 5 تا اونها 5 تا وبای مشهوره میگیرم میره تا 131 هجری برای همین چیزها هستن حقیقت داشته ساختی ابتدایی نگفتی که داملو من دیدم در سوره بقره آیت 59 داره که خدای مهربان در عوض ظلمی که و در عوض ناسپاسی که به موسی کردن همین طاعون آورد که 70,000 آدم میگه در یک روز هلاک میشید در یک روز یا در 3 روز یا در همون مدتی همون جمع 70,000 کشت در یک روز یا در 3 روز یا در همون مدتی همون جمع 70,000 کشت در دوره حضرت موسی بود این آیت 50 سوره بقره دا میگیره ای صحابه کی مرده ای صحابه در این دوره کی مرد دوره حضرت عمر دا این حضرت معاذ ابن جبل مرد حضرت ابو عبیده ابن جراح مرد در اینجا فضل بچه حضرت عباس مرد بعد شریحیل ابن حسن مرد همین صحابه مشهوره که در دوره حضرت عمر یا مردن مقصد جمع 25,000 مردگی در دوره حضرت عمر یا مو دوام کرد یا مو یکی جهانی نبود بایا نه او دوام منطقه ما بود انامی جاریف شانه که انامی جاریفه که میگن انامیش انامی پاندمیه که از اعلان کردگان بود جهانی انامی جاریفش انام پاندمی بوده است همین خیلی او زمان دا تا یه اندازه را که امروز سمالیات اینا قپیدن کرانتین کردن جنازه دا نزدیک نشین همه را اینا ششتگی هم جنازه کردگی هم خیلی چهله یا خیلی دیگر شاید از همون حساب هم همین تاثیرش کرده گذارونده ثابت بنانی گفتگی یک بزرگوار دیگر در بین مردم میشیشته است بعد خداوند یاد میکنه بعد در وجد میومه در وجد میومه وجدش برادر عزیز خود دیگه کنترل کردن نمیتونسته بعد میگفتن حضرت مقصد چرا مقصد می حالت را فرا میگیره گفته است آخر شما نمیدونید که هر گاهی که اگر الله را که یاد کردی الله تو را یاد میکنه زیرا خودش گفته است فذکرونی اذکرکم یادم که یادت میکنم من وجد آمدنم همینه که زمانی که من یاد کردن حضرت که آغاز کردم الله هم یاد کردن من را آغاز میکنه برای وقتی که الله یادت کنه وجد نمیفته است برای همین برادر عزیز بسیار با ذکر مشغول شدن یا مثلا همین حتی حضرت عثمان بر روایت حضرت عثمان حدیث حکیم میگه اونقدر الله را یاد کن که بگن همی آدم هشار نیست بگن همی آدم دیوانه میگه همی قدر زیاد میگه الله را یاد کن میگه چلی که الله میربون بکرته و اصیلا میگه این بکرته و اصیلا 24 ساعت هم میدروید یعنی 24 ساعت مرا یاد کنی اگر چنده که همین 24 ساعت هم که تو یاد کنی مرا ایره تو زیاد نشمار این در مثال در اندیشه تا اگر بگوی زیاده زیاد نیست برای همین خدا رحمت کنه حضرت وهب ابن منبه را
این کس میگه که من تعجب میکنم، حیران میشم. میروان یک جسدی که مرد است، یک جسدی مرده، خب در همون مردم گریه میکنن، برای یک جسدی مرده گریه میکنن. لیکن بر نفری که قلبش مرده است با او گریه نمیکنن. در جسدی مرده گریه هست، ولی در قلب مرده گریه نیست. زنده هست ولی قلبش مرده است. قلب که مرد برادر عزیز دیگر این زبان یاد الله نمیکنه. قلب که مرد برادر عزیز دیگر یاد مردن نمیکنی. قلب که مرد دیگر تمامی بگیم امو چی بگیم حساب علاقه را یا گفتی سیلانو سویازا بگیم با او طرف میکنی دیگر. ولی قلب مردگیه دیگر در او طرف یادت بالکل نیست. برای همین حضرت میگه که من حیران میشم، بر جسد مرده آبی چشم هست، بر قلب مرده که اهمتر و ضرورتر ایه که برای این باید گریه کنن، برای گریه نمیکنن. برای همین بود که برادر عزیز زمانهای اول از نفر اگر نماز ترک میشید مردم می اومدن این لیله و این الیه راجعون میگفتن. چخیلی که بر مرده تعزیه میکنی، اونها تعزیه مرده را در همین آدمی میکردن که این مقصد نمازش ادا نکرد، تعزیه بیان میکردن. برای همین حقیقتا برادر عزیز ما حدیث ها داریم میگه که مثل الذی یذکر ربه والذی لا یذکره مثل الحی والمیت. مثال آن کسی که حیاته لیکن الله را یاد نمیکنه. میگه این ببینید و مثال آن کسی که الله را یاد میکنه، یعنی دو زنده هست که هر دوش یک تاش الله را یاد میکنه چی نمیکنه. پیامبر گفتن اینها همانند آن کسی هستند که یاد کنندش زنده یاد نمیکردگیش هلاک شدگی. از همین لحاظ برادرای عزیز ما باید حقیقتا ذکر الله را ما بیشتر باید داشته باشیم، بیشتر داشته باشیم. هر زمانی که همین اندک وقت یافتی باید خدای مهربان همیشه یادآور شد. الله اکبر بگوی، لا اله الا الله که افضل ذکره. از این مثال گفتنی ها سبحان الله و بحمدی سبحان الله العظیم. این همینا در حدیث ها میگه حبیبتان الی الرحمن ثقیلتان فی المیزان بین خفیفتان علی اللسان. پیامبر میگه دو کلمه هست که برای پیش الله چقدر محبوبیت دارد. دو کلمه هست که ترازوی اعمال بنده را اینقدر سنگین میکنه. دو کلمه هست که گفتنش به زبان بهت سبکه. چی بوده است؟ سبحان الله و بحمدی سبحان الله العظیم. نقصه همین را بسیار بگین، همین را بسیار بگین. برای این مسئله چیزی را که من مثال یادآور شدم به خاطر اونه که این ماه علاقه آغاز شد. این ماه خودش برادرای عزیز بگیم یک بین جهتی که همون شهر رمضان خب الذی انزل فیه القرآن، خداوند مقصد بزرگی این ماه را با چی مقصد نسبت میده؟ میگه در این قرآن نازل شده. بزرگی این ماه را از دیگر ماه ها با چی نسبت میده؟ در این ماه شب قدره. بزرگی این ماه را از دیگر ماه ها با چی نسبت میده؟ با اینکه از سحر تو بگه هر زمان دست بردار یادم کن فریادم کن دعا که دعات قبوله. ببینید فضیلت این ماه را از دیگر ماه ها با چی نسبت میده؟ خب صفد شیاطین
ببین شیطان ها همه زنجیر پیچ. این ماهی هست مقصد که نیست دیگر وسواس شیطان، مقصد نیست شیطان ها را خدای مهربان زنجیر قطعی در این ماه میبندد، لیکن در ماه های دیگر اینها کشادن. برتری این ماه را از ماه های دیگر با چی میدونه؟ فتحت ابواب الجنه، تمام درهای جنت در این ماه کشاده. هر کسی را خدا جانش میگیره مقصد جنت الکی در قبولش دادگی. این ماه را میگه برتریش از همیه. شما بینید که من یک دوخی را او روز در اینترنت نگاه کردم، 10 دوخیه که در روی عالم بگیم که از همه پیشترین دوخی های روی عالم 10 تا بوده. حاضر رقم یکش به نام همون شموخ که اصلا کلمه عربی است، این اصلی ریشش همون شامیخه. شامیخ یک چیزی بلند عرب ها شامیخ میگن. ایرا نرخش همون 3 لیترش در یک بانکایی که حتی بانکش هم مقصد بسیار از بریلیانت و از همینا ساخته شده است، 1,295,000 دلاره. الله چی میگه؟ لخلوف فم الصائم اطیب عند الله من ریح المسک. برتری این روزه را یا ماه را بین ای چیه؟ میگه دهنی بوی بدی روزدار به سوی من از همون دوخیه که 1.5 میلیون دلار ارزش داره، از او دا محبوب تر به سوی من همون بوی دهنی روزه داره. این برادرای عزیز و گرامی، مقصد این ماه برتری از ماهاش ببینید چقدر فرقیت زیاد داره. من 10 چیز دیگر از حدیث ها برای شما آوردن میتونم که این ماه از ماه های دیگر چقدر فضیلتش زیاده. حتی بین میگه الله مهربان میگه من برای بنده روزدارم 2 خرسندی دادگی. این خرسندی در دیگر ماه ها نیست. یکم خرسندیش این همی خانه دادر ما بابا یوسف در مقصد همه چیز سودگی که مقصد ساعت میشوه بود. های وقتی که همین خوردن که سر شد میگه همینجا در میگه فریح بی فطری، بسیار به همین کشادن همین میگه وقتش خوش میشه، خرسند میشه که من روزه ما کشادم. و دیگر میگه خرسندی را که من برای بنده روزدار دادم چی است؟ زمانی که این دنیا را پدرود گفت به خاطر روزه داشتن این ماه مبارک من با او ملاقات میکنم، دیدار خود من نشانش میتونم. وقتی دیدار من را که دید اینجا ده هم چی؟ اینجا هم خرسندی فراش میگیرد. برای برادران عزیز و گرامی، الله مهربان این ماه را ارزانی من داشته است. اگه آورد رسان من ایره روزهاشم یاد و ذکر خدا بود. پیامبر نازنین نبینین حتی در تمام همین عمر همگی 9 سال حضرت روزه گرفتن. این ماه رمضان هم از 2 هجری یگان 17 یا 18 ماه بعد هجرتش حضرت مکه با مدینه روزه فرض شد. روزه فرض شد. انا کن روزه را فرض شدنش حضرت 9 سال بعد فرض شدن روزه حیات دیدگی. همینجا در 9 بار روزه گرفت. 5 تای همین را میگه 29 روزی گرفت، 4 تای همین را 30 روزی گرفتگی. حضرت هم مقصد از همین روزه میگرفتن و به همه مثال نفرها و نزدیکاش همیشه تشویق میکرد، ترغیب میکرد که مردم باید که در این ماه بیشتر مقصد بیشتر اکو وقتها را گذراندن هر خیل هست. من میتونم که همین بعد همین که سحر که همین سحرخرک ما کردم و بامداد ما خوندم تا بگر میتونم که مقصد خواب کنم، میتونم که مثال در یکون جای دیگر مثال سپریش کنم. لیکن اکو این وقتها قیمت یاخی، وقت قیمت باید با قدرش رسیدن در کره. این ماه را مقصد ای دست دادن بسیار بین
вақтое ки дари хонаи каъба кушода буд, мардум бибин ҳама ҳаракат мекард ки рамазона дар ҳамон ҷо бигузаронад. барои чӣ? барое ки мақсад бештар савоб бигирем, бештар дуову дуруд буд, шаб зиндадорияй. барои ҳамин ин рӯзҳову ин вақтҳоро бародарои азиз ҳеҷ вақт ай даст додан дар кор нест. ба ғафлат нагзаронимш. яке аз азизои худоро мега ибни нуайми бонӣ буд. мега гуфтанш ҳазрат як насиҳат мо намекунӣ. як маъракат омаду, як азизи худо гӯя насиҳат мо намекунӣ. бародари азиз ва як насиҳат кард. ин хеле ранги ма 15-20 минут гап назад. ва як насиҳат кард. гуфт насиҳати ман бар ҳама таминай. бачаҷонои азиз гуфт насиҳати ман меки вақте худо ҷонтона бигира дар ҳолати ғафлат набошед. иним қадар гап зад. вақте аллоҳ ки пайкша равон кард намояндаша ки бира ҷони фалониро бигӣ, ҳамо ҳолати ҷонгирида дар ҳолати ғафлат набошед. тамом. агар мо дар ҳамин ҳолати ғафлат набошем, бародари азиз, дар ҳолати бепарвоиву беаҳамиятӣ набошем, маслиҳати ҳазрат ҳамин буд ки иншоаллоҳ мақсад сафарат сафари муборакай, сафарат сафари хайрай. барои ҳамин моҳро аз мо ҳам як бародари шумо маслиҳатаме ки ҳаракат кунем ки қуръон бихонем. агар қуръонро намедонед, қуръонро ёд бигиред. ёд бигиред. ҳаракат кунем ки вақтҳои зиёдтона мақсад ба ҳамин ёд кардан. як соата ҷудо кил, ҳеҷ гапи не. ҳамин рӯзи дароз метони бин, метони ки салавоти зиёд бигӯӣ. ҳо ҳадиси машҳур дорем ки мега ҳазрат вақте болои минбарда мебаромад 3 бор омин гуфтанд. 3 бор омин гуфтанд ки одати ҳазрат мега ин набуд. вақте пурсиданш ки мақсад ҳазрати ҷон ин чӣ кор буд? омин омин омини ту чӣ маъне дошт? гуфт замоне ки ин калимаро мегуфтам ҷабраил дар паҳлум буд. мега ҷабраил чӣ гуфтанд? мега ҷабраил гуфтанд ки ана муҳаммад, агар ба шарте ки ҳар ки аз уммати ту номи туро шунавад вале бар ту салавот нафиристад, аз раҳмати худо дур бошад. ман гуфтам омин. яъне нафаре ки агар номи пайғамбар салавот ки нафириста, ҷабраил дуо кард ки худоё ира ай раҳмата дур кун. яъне аллоҳумма салли ала муҳаммад ва ала али муҳаммад, аллоҳумма салли ала муҳаммад ва ала али муҳаммад. мо ҳамира гуфтан бигирем. мо ҳамира гуфтан бигирем. мо як мавъизамонда гуфтем ки ҳама қулларо хонда будам ки вақте ки бачаак мақсад барои хостгорӣ омад, ки ин кор дар Иордан нишид аст, барои хостгорӣ омад, гуфт ки мақсад ту маҳра гап занем, чанд сум бутун? падари духтардор чӣ гуфт? гуфт ки бачаам гуфт ана маҳри духтари ман 1 миллион бор салавот бар Муҳаммад мефиристӣ, кае буд кардӣ? хоб маҳри духтари ман ҳамон. ман дар ягон дар ӯ тарафо маблағи маҳр бисёр баландай, бениҳоят баландай. вале қори комира гуфт ки ба ана 3000 сомони қати зан гирифтай, ки мегам ман 30 тада тайёр будам, лекин унҷа бо аз ин да боло буд. аз ин да боло ҳаёт ҳазрат аби гуфт ман да маблағи тини ҳамин 1 миллион бор бара бача майрӯи инсоф аллоҳумма салли ала муҳаммад ва ала оли муҳаммада бугӯ кае буд карди биё ошид шавад маҳри духтари ман. дигар чизеро ки омин гуфт ҳазрат чӣ буд? гуфт ана муҳаммад ҳар касе ки агар падар ва модара дар ҳаёт дарёб кунаву ҷаннат нарава, худо аз раҳматаш дурш кунад. бинед, яъне инҳо нафарҳое ҳастанд ки ба туфайли хизмати инҳо ту метавони ҷаннат бирай. вақте накард ва мурду мақсад ҷаҳаннам рафт, худо бо ай раҳматаш дурш кунад. барои ҷаннат дар пешаш буд, нагирифташ. сеюм чӣ гуфт?
گو کسی ماه رمضان درد میابد ولی گناهش مغفرت نمیشه، خدا این رمای رحمتش دور کنه. بین رمضان یافتی و گناهت مغفرت نشید. حالا که رمضان اصل کریمش رمزه. برادر عزیز، سوزش معنای رمضان معنای رمز، معنای سوزش، یعنی در کوره بگیم همون آتشی الهی گناه تو میسوزه، گناه تو میسوزه. اگر تو گناه ها را در همون کوره یا در همون دیگه که مثال افروختگیش الله بود همون جا نسوزاندی و نابود شو نکردی، خدا گویا رحمتش دور کنه. زیرا این ماه خودش اصلا ماهی مغفرت، ماهی نابود کردن گناه. برای همین که پیامبر میگه من لم یدع قول الضر والعمل به فلیس لله حاجة ان یدع طعام او شراب. کسی در همین دنیا غیبت ترک نکرد، در حالت رمضان غیبت ترک نکرد، سخنهای قبیح، سخنهای دروغ، بین اینها از زبانش دور نشید، فلیس لله حاجة فی ان یدع طعام او شراب. پیامبر خدا حاجت نداره دیگه تو مینوشی میخری کاری تو دیگه، الله دیگه در روزه تو حاجت نداره. برای این ماه را یک تربیهش همینه که ماها باید که در همین ماه دیگر بعضی خصلتایی که داشتیم چخیلی که در حج میره و میگردیم میای باید دیگر آدم شای، همین ماه هم باید دیگر آدم کنه. نه که نشید ولی حج میگه یا نشانه قبولش چیه؟ همون حاجی میگه پیش ای حج رفتنش مقصد خصلتای بسیار بد داشت، ایو سر بگردم هیچ باور نمیه که همین آدمه، میگن همین نشانه قبول حجه. یکی در همین رمضان ما یکون تغییر نیفتیم، معلومه که همین 30 روز خیلی با ما چی رسید؟ همون تشنگی و گرسنگیش تمام، دیگر هیچ از ثوابش پیدا کردن نتونستیم. برای یه ماه برادر عزیز مشکل های زحمت داره، سختی داره، ولی حقیقتا این میگذره. ولی نگاه کنیم همین جا داشتگیم ولی ممکن باشه یوسف آخیره و یمی ما دا فیرود ممکنه. اگر فیرود ممکنه با میگیم که اون اول دا چی گفته بودیم این ببین تمام شد، لیکن کسی کار آفرین خدای مهربان نامه اعمالش بود، لیکن کسی نکردم بین گذشت رفت که ای دست داد همونی که را. برای این برادر عزیز خواهیش ما میگه که این ما را سه فرصتی مناسبه دعا کنین. مثلا همین 3 دعا را میگه رد نشونده، یک دعاش همین دعای آدمی صایمه، آدمی روزدار دعاش پیش خداوند پرده نداره، مقصد در حال دعاها پیش خدا قبول میشه. کمک شبها یکون در کتک نمازی خیلی بوینه پیش چی میخیزین اول تهجداتون بخونین، یک اخران در کچه بخونین یا 4 کچه بخونین، این نور با بالای نور میشه. خداوند عاقبت‌های هممون بخیر، ایمان و سلامت نگه داره. آن چی شنیدیم خدای مهربان توفیق شه بر یک که ما بشون نصیب. سلام علیکم.